بسم الله الرحمن الرحيم. السلام علیکم۔ اڄ ہک دوست دے کول آیا میں، انہاں نے ایہہ باغ آ، باغ دے وچ انہاں نے سبزی وغیرہ لگائی ہوئی ہے۔ نال ایہڑے پودے آ، ایہہ گینڈے دے پودے آ۔ گینڈے دے پھل انہاں نے کہے سی، پھل ویچنے آ۔ تیلا شیلا پیا ہویا تے سپرے کری جا رہیا۔ گینڈے دے بوٹے آ جی۔ بندے نے بڑی محنت کیتی ہے جی۔ ایہدے وچ روڑی وغیرہ سٹی تے ایہہ دیکھو گڑویا نظر آ رہیا جی، گڑوے والی مٹی۔ جس مٹی دے وچ گڑویا ہووے، او مٹی طاقت والی ہوندی ہے۔ بھائی ماشاءاللہ بہت اچھا کم کیتا ہے انہاں نے۔ باغ وی لگا ہویا، وچ سبزی وی لگی ہوئی ہے، گینڈا وی لگا ہویا۔ اور جی، ویڈیو اچھی لگی ہے تو ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ بہت شکریہ، فی امان اللہ جی، اللہ حافظ۔